تو بیا که یک جالب چیز را بینگرنی. خب چیز چیه؟ تا دوستان نشو بدی. به خدا تازه دیدم. اوه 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 اوه، دوستا عزیز، سی کنین دوستا که اینی ما می‌خوایم بال کنیم. خب این دیگه خود شک پشت راه. قسمت پشت من دوستا عزیز، یعنی یک مدل جدید ده. تاقچه زیبا دوستا عزیز. و این سبک است، سبک بامیانیه. یعنی دوستا عزیز دیگه باش که دوست خوش مینی نورم دوست بلی دوستا نشو بدی. یعنی دوستا عزیز دوست. آره بیشک بابای بخدا. این سی کنین دوستا، سی کنین. یعنی دوستا سی کنین خدا. دیر خو تو این زمیر دم 2 دقیقه خلاص نی دیگه. بیشک بخدا. تا کس نگی گندم کس میست اشخه وری درو نمیشه. ها؟ گندم میست اشخه وری. خود تو نشو بیدی دیگه. سی، نظر ما کنجر خود درو بیتونم؟ آره، چرا؟ یار ما می پیر شروع برده که یک دفعه ما هم دوستا یک تمرین نمونم خو. اینا سی کن دوستا که ما چی خم درو میشه. تو تا پای خو نزن. نه، یه درسته. از اینجی؟ نه. خب. نه. یعنی دوستا سی کن، نگفتنم نه ما بد نیم آره درو. سلام بده دوستا. سلام. یعنی دوستای عزیز، رها جان از مو کسته. یعنی می سلام دیگه. یک سلام دیگه کنم بدید. یک سلام کنم. الله. صدقه سلام ازشم. نازنینای خوبی ما سلام و وقتتان بخیر. امیدوارم که خوب، جور، صحتمند و سرحال باشین دوستای عزیز. و انشالله که روزای خوشی را سپری داشتین دوستای عزیز. بازم روزتان بخیر. دوستای عزیز سلام، امیدوارم هر جای دنیا هستین همیشه خوش و خوشحال و سرحال باشین. جور باشین. یعنی دوستای عزیز دیگه رها جان از مو ماشاءالله دیگه نیخه کلان شده که یالی ولی شما دوستا سلام مونه دیگه. گلاتی خو توت خوردی؟ دیگه از دل خوش آمدین برنامه امروزی از ما گل جان. یا گل جان امروز بخیر کجا مریم؟ امروز باش سرزمینا بوری. وقتی دراوه نه؟ دوستای عزیز دیگه و فصل گندم دراوه. دیگه ما گل جان امروز بخیر تصمیم گرفته که سرزمینا بریم. دوستای عزیز، یعنی می زمینایی که معلوم میشه. این می تیکه زیر از بادمایی که دوستای عزیز که معلوم میشه. این می زمینای از موی. دیگه هم از زوی دل کسه. همی کارگرا گل جان کسه گندم درونه؟ ها، گندم درونه بیچاره. دیگه ما میاد کسه بدیش چای مبریم و دوستای عزیز ویدیو بگیریم که کی گندم خو درو کده و از کی درو نشده و درو ده کجا رسته. آره. پس دوستای عزیز دیگه تا آخر همراه از ما باشین. بری گل جان اگه چای کنم که ما چای بده کارگرا بریم. جان. جان. بچه رها تو بلدیم ما. باش که احسان جان از مو کار نه. گل جان. جان. چون هوا کس گرمه دوستای عزیز، همی برای کارگرا یک تربوز یا هندوانه مبری؟ هم ببریم، آره. هوا گرمه نه؟ گرمیه دیگه نه؟ آها. نه، تربوز بخوری؟ به به، این شانس. دوستای عزیز شانس کارگرا سی کن چیه که هندوانه یا خدا. وقت وقت امزیه نه؟ بیا رها ما تو بیدیم. اونجا نبودی؟ آه، ورد. این دوستان یک سینی هندوانه. بخیر مبین. ماشین دوستا البته نگفتنم نه. ما چای هم گفتم چون اونا خسته نه؟ آره بیچاره. زای دل دیگه نی او طرف خلاص زد دوستا، طرف شیوره. دیگه بخیر، یعنی حالا زی شروع مونه، یعنی زمین. این دوستای زمین. گل جان آمادی؟ ها، آمادم احسان جان. خب. لمزین تاش نی؟ نه، بری از بری. یعنی زمین بری. همی زمین درونه نه؟ یعنی می زمین درونه. بیچاره. یعنی نگفتن نه که چاکام دوستا. چاکام رسیده. آره. دوستای عزیز گندم کی باید درو. برم دوستای عزیز کی روی آقای مهدوی. سلام علیکم. سلام علیکم. خسته نباشی آقای مهدوی صاحب. بخیر. جمان جور بخیری؟ سلامت. بفرمایید شما هندوانه. زنده باشی. سلامت باشی. هوام گرمه. نوش جان. سلامت باشی. آقای مهدوی صاحب خوبی دیگه؟ الحمدلله. یعنی مایک رو بیگر کم صدا خوب بای برید دوستا. بیننده کسا دیگه تو رو دیگه وش مونه و صدای تو میشونه و یک سلام برید بیننده هم بیدی. سلام خدمت تمام بیننده‌های عزیز و مهربان، نهایت گرامی. ما که امروز در منطقه تخچی آمدیم، چند روزی هست که در خدمت ارباب طاهر، محاسن سفید و مرد خیر و مؤمن و متقی و پرهیزگار هستیم که گندمایشان را به مدت زمان تیکه گرفتیم که انشاءالله همی افرادی که در اینجا موجود، بچه‌های بسیار نازنین و خوب و باوفا و صادق و راستکاره که می‌خوای گندم‌های شما را درو نماید. خداوند عالم انشاءالله به همه شما برکتش را نازل فرماید، وفور نعمت و از بلاهای زمینی و آسمانی محفوظ نگه بدارد. همچنین، تشکر. و همچنین امروز که انشاءالله ما در اینجا آمدیم، چند روزی هم در خدمت شما شاید باشیم. دیگه بعد از این گندم ما تمام میشه، از محضر شما مرخص شده و دعای شما رو می‌خواهیم. زنده باشی، همچنین سلامت باشی. انشاءالله که هر جای کار مین آقای مهدوی صاحب، در کارهای خو زنده باشی، راستکار باشی و موفق باشی. تشکر. سلامت باشی. دیگه دوستای عزیز، و هم حکیم آقای دیگه که ماشاءالله بسیار دمی درو دوستا قویه. خواهش می‌کنم. آره، و حسین آقا دیگه خوب بیرو دیگه. یارم دوستای عزیز، باز که همی چای رو بخوریم همی بخیر. همی چای دوستای عزیز، همی کنار کارگرا که بشی دیگه واقعا یک لذت دیگه داره، یک مزه دیگه داره. دیگه نوش جان شما آقای مهدوی صاحب. گل جان. جان. اینا لیکس همی کارگرا که چای خوب خورنه. آره. باز بخیر میشورم دیگه. آره دیگه، بخیر میسیم. یاره می درویه دیگه. آه دیگه، خوشا که خود چنگ کد دیگه، درو کنیه دیگه. این دوستا. چنگ کده نه؟ این دوستا که همی خوشای گندم پیش می‌دید دیدیم تر سر نوشیر بوده و سفید شده. این تا آخر درو از مور میام دیگه نه؟ یقین شده. یعنی می دوستا البته ویدیو دیده که از این پایینا مست گندم تا شش هفت پول دیگه مست. این گل جان همه شما دیگه. یعنی ماشاءالله ساکن. من تو رفت دیگه. ماشاءالله. یعنی اینجا اینا گل جان معلوم میشه کی دروگر، من که خمای کنم. اینا حالی دوستا اینجا معلوم میشه کی دروگر، کی دروگر نیه. خب؟ باش، نه، اول از آقای مهدوی موریم سعی. یعنی دوستا سعی کن دیگه اینجی. اول از همون نفرا بسیار خوبه. حسین جان دروگر اصلی. خب. حکیم جان دروگر اصلی. ماشاءالله تو خودت هم خیر خواهی. خود می‌کسیم با اجازه تو شاگرد از هر دوی. ها، خوبی. این هر دو بسیار نام خدا دمی درو. قوی، ها؟ بسیار قویه. حکیم جان هم ماشاءالله قویه. برای آقای استاد هم خودش همچنین امور هم. دیگه آقا آصف. آقا آصف. یونس هم از دروگرای اصلی. بسیار درجه یک. یعنی دوستا سعی کنید که باشه نوبت حکیم آقا می‌رسه دیگه. خواهش می‌کنم از دوستا، امیدوارم که لایک یاد شی نره. جور باشید دوستا، یعنی لایک و سابسکرایب کنین حتما که ویدیو از مره. لایک، سابسکرایب یاد شی نره. سعی کنید دوستا. حکیم آقا را. نه، امیدوارم که آقای مهدوی صاحب، بله. عزیزایی که دور از وطن با دیدن از این ویدیو، بله، خاطرات شی تازه شنه. بله، بله، بله. چشم امید. ماشاءالله، سعی کن دوستا. نه، انشالله دیگه، نه، حکیم دیگه. قویه. بسیار قوی نام خدا. فقط همی داسای چی مثل شمشیر. دیگه آقای مهدوی صاحب، داس هم نشان میدی بعد دوستا؟ یعنی سبک داس. این سبک داسی بهسود است که انشالله این منطقه جاغوری هم که از این سبکا نیه. نیه، نه، از مو کس حدیث آقا حکیم است. آقا حکیم نشان بده. نه، دوستا، یعنی داس از مو قویه. نه، ماشاءالله دیگه. حسین آقا کس دیگه؟ حسین آقا هر رئیس کل خدای داره. ما این تعارف ننمیم، دوستا خودشون سعی کن. ماشاءالله، ماشاءالله. ما این فقط شاگرد شیم دیگه. انشاءالله که همیشه موفق باشین. این سعی دوستا. حسین آقا که ما گفتیم دروگر، این خدای دروگر. خب، انشاءالله که موفق باشی حسین آقا. زنده باشی. سلامت باشی. همچنان آقا آصف موفق باشی. سلامت. آقا حکیم دیگه موفق باشی ماشاءالله. خواهش کنم، انشالله که جور و موفق باشی. سلامت باشی. آقای مهدوی صاحب خسته نباشی و موفق باشی. سلامت باشی، جور و موفق. این از دوستای عزیز، اینی بود از گندم درو. امیدوارم که با دیدن از این ویدیو هم خاطرات شم تازه شم دوستا، دوستایی که دور از وطنه. یگان 15، 20 دقیقه شد دیگه این. 15، 20 دقیقه میشه ما رفتیم، این تا یک از دور از چای می‌خور. از نوشی با یا چای می‌خورد نه؟ پنسه ماشاءالله به اندازه یک پول ده. درو کرده. ماشاءالله، ماشاءالله. انشالله که همیشه همیتر دستاش درد نبینه. تنش سالم باشه و موفق باشه. ولی اینجا برم دیگه نظرم کربلای کاکی هم نظرم گندم درونه. وقت درو دیگه نه؟ آره. مندن چیکار کای؟ سلامت باشی، جوری بخیر. شکر، تو خوبی؟ خالیم خوبه؟ شکر فضل خدا. نه، دوستای عزیز، چطوری قد درو؟ با اینم که ریش سفیده ولی در دلم باشه سی خیلی تکله. والله چیز کار کنه مجبور. درو کنه کربلای کاکی درو که دوستا سی کنه که گندم درو چی رقم درو میشه. گندم درو برادر خیلی کار خوبه، سلامتیه، همی کار نعمته دیگه، نعمت. کلا نمبر خم راست میگم. چرا؟ از آدم بیکار خدا بیزار. سلامتی کسی میگه دمی کار کسی کار کنه، آفرین، تنش هم سالم. برای دوستایی که حرف ما رو میشنوه، ما اگر قرار از حرف بچه باشه، یک ساعت هم دوست نداره که ما در اینجا باشیم. 100%. اما به خاطر حفظ سلامتی و خدمت عرض کنیم که به خاطر رفع اقتصادی برادر ما این کار نیم، هوای خوش. نه، خیلی خوب من، خیلی، خیلی خوب. خرم، آب خنک. بهترین هوا رو داره، بهترین، بهترین طبیعت دوستای عزیز. چاشتم که برادر یک نانتر شیر که بخوری، به خدا از طلای کابل زیادتره. دیگه. واقعا هم. ما خدا شاهد این حرف قد هر کس میگیم. میگیم من نانتر شیر به خدا شاهد که از پلوی کابل زیاد. راست میگی. چرا؟ اینا درو کربلای کاکای کمی دوستا سی کنه که. یعنی دوستای عزیز. برادر درو، برادر سی کو. اینی گندم درو. اینی میشه گندم درو. نگفتنم نه دوستا، ماشاءالله کربلای کاکای قویه. که جان آدم جور باشه، سلامتی باشه برادر. درو. بیشک. چرا، سلامتی میگیم خودشی یک نعمت. یعنی مزای دل، یعنی درو سی که. یعنی قبل بالا که پارت پارت کو برادر. بسیار خوب. خوب، مو کربلای کاکای بریم طرف شیو سی کنیم که موفق باشی. آره، انشالله که موفق باشی دیگه. خدا حافظ. گل جان، نیم کسه ذات مهرمایی که دوستا خلاص کرده درو خو اینجا را. این جام بسته شه؟ و گل جان، هر زمان کسه فصل شه نه؟ هر زمان. یک زمانی بوده که اما سی کنیم دوستا که اینجی چقدر سرسبز بود. تازه بهار شده. ولی یار که سی من دوستای عزیز دیگه نمی. دراوم ده. گندما یک تیکه شده زرد و دراوم ده. یعنی هم دیگه دوستای عزیز زمینایی که بعد از این پس کشت نو. و البته گل جان ناگفتنم نه. پایین بری ما امروز هم دوستان اگه که تو چیکار می‌کنی؟ کارای احسان جان. این چند روز که ما اینجا بودم چی کار کردم و چی کار نکردم، گل جان؟ و پایین کش من نزدا دمسد کسه مردم گندم جمع منه و کویه منه. نگفتنم نه گل جان؟ جان؟ یعنی پایین کش منی که گندم که کویه کده، امروز ما کویه کدم خو. نه، دوستای عزیز سی کن، این ما کویه کدم. آره، موری ده گیر شی باش که ده دوستام نشون میده که. و او اینجا دوستای عزیز وقتی متسا کس دمسد جمع منه. دیگه حتما که گل جان یک ویدیو می‌گیری باز بخیر بلدی دوستام که همی بعضی ها گفته دنگ نه؟ آره. که همی کار از همی مردا چیه نه؟ یک ویدیو بوده گل جان ما گرفته بودم که چی ویدیو بود از شما خوب بوده؟ شفتل ارزو بود به نظر. آفرین. بعد یکی از خواهرای عزیز مو پیام داده که احسان جان یک ویدیو حتما بگیر که همی کار مردا در خانه چیه. دوستا پیش خو نکردین که کار مردا بسیار کار مردا زورآوره. سنگینه، خیلی سنگین میشه و دیگه و زرد میشه، خوب زرد میشه. اونو هم دوستای عزیز اینا رو کوش منین. اینا از کس دریوی بوده که درو بوده و اونو قسمتش که درو نکده گل جان او دروی نشده خو. نگاه نه دوستای عزیز، یعنی گل جان ما امروز کویه کدم خو. ماشاءالله، ده احسان. باز اگر فرصت باقی بود یک ویدیو باز برای دوستان می‌گیریم که چقدر می کاری وطن سخت این زمان. ها دیگه. خصوصا دمی زمان گل جان بسیار بسیار میتر. یعنی زمان کاری مردای دیگه. کارام سخته و سخته. سنگینه دیگه، خدایی بگیم. سنگین. یک چیز از این گل جان که بدم فهم میشه، خیلی آدم حساسیت مونه خمیش گزی. پخله نه؟ خشک میشه قدر. بسیار بسیار بد حساسیت. یعنی دوستای عزیز دیگه باش که دوست خوش مینی نورم دوست بلی دوستان نشو بیدی. یعنی دوستای عزیز دوست. ولی به شک بابای بخدا. این زمین از کیه و کارگری یا ټیکه گرفتی؟ ای ټیکه یا. زمین از کیسه؟ زمین زکریا. زکریا یا؟ ده ټیکه گرفتی؟ یه قنجقه بزی داست رو میشه؟ قنجقه زی اره خوب درو میشه. و بابای ما دوستا زمین خدی مو بخدا قنجقه زی درو نمی‌کنه. خدی کار پیش نموره. اینا دوستا سعی کن دیگه که چی رقم درو نه. یعنی دوستا سعی کن، او ماشاءالله. گل جان قویه نه؟ آه. سعی کن دوستا، سعی کن. دوستا البته سعی کن هم خود جمع کنم خیلی هم ته حرفه‌ای سعی خط پای خیلی هم پیش پیش می‌بره. گل تو می‌خواد درو می‌تونی؟ آه. بابا ما قنجقه خود درو می‌تونم؟ آره، چرا؟ یار ما می‌تونم. پیر شروع برده که یک دفعه ما هم دوستا یک تمرین نمونم خو. اینا سعی کن دوستا که ما چی خم درو میشه. این دوستا پشت سر نگیریم، بخدا ما هم سم سعی درو. این قرار اگه اینه. یک طرفه از مویه دوستا. این یایزی. این از مو درو شده دیگه. گل جان این یایزی کس از مویه خو. و ناگفتنم نه. یار کس گل جان همیت منظم درو کنه. قشنگ تمیز. نه یا داشت ریزه یا نه؟ از زای دیدین هم کسه یک دنشی و اون دومیش کس پایینیه. دیگه اون طرف هم نمصد گل جان نمصد درو نه؟ باز بخیر اینا رو جمع من. جمع کردن چی سر احسانه دیگه. حتما از من یک ویدیو می‌گیری. می‌گیری؟ آره. یعنی میر دوستای عزیز بلکه یک دنه و یعنی دو دنه، یک دنه اون پشت زاغیله. وای دروگر، دروگر رسمی. تا حالا چپه کن سیب. گندم درو از ما. البته قد کس نگی گندم کس نیست، اشخه وری درو نمیشه. ها؟ گندم نیست، اشخه وری. خود تو نشو بیدی دیگه. دوستای عزیز یعنی زمینایی بود که مو مثلا مریشم نشان دادی که از مو درو شده که گل جانم کس خنچه بی مکه بکی مورد میگم من چه درو کتی که گندم درو ما قوی بودم. خو معلوم شد نه؟ آره. نه، بریم سعی کنیم زمینای بالا رم که درو شده و یا نشده. گفتنم نه که منطقه از مو یا زردالو خوب سیر است. جای دوستا. جای دوستا خالی. و او روزی که ما و گل جان ویدیو گرفتیم، ای باغ نه، ای باغا نرسیده. نه. تو از یک دونه باغ رنگ دیگه. دیده. آره، هم تا سعی کدی گل جان درو واره؟ ها، سعی کدی. خب، چقدرش درو شده، قدرش درو شده، کمکش؟ نه، قدرش هم درو شده دیگه، دست ازی کارگرا درد نکنه و جور باشه. نه، زیادترش هم مانده. زیادترش هم مانده. یعنی گل جان دیگه نیم تاخچین دوستا و فصل گندم درو دیگه. احسان جان، اینجا بیا که یک جالب چیز را بینگرنی. خب، چیه؟ تا دوستان نشو بدی. به خدا تازه دیدم. اوه، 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 دوستای عزیز. ای درو کنه، نه؟ ای درو کنه. نه، نه، دوستای. ما فکر مونم از او طرف دوستای عزیز کدام باری بس یک اینجا من اصلا مثلا. جالبه، نه؟ این دوستای عزیز بسته سعی کن. قد خود گندم بستک. رو شیخ اشته که خشک شنه البته. سید حسن بستک دوستا، سعی کن چقدر قشنگ بستک داره. یعنی دوستا سعی کن به خود گندم گرفته پیش کده. این سایه آتی مصطفی دیگه. همسایه آتی مصطفی. به خدا کلی کار از جالب جالبه، نه؟ خیلی جالبه، نه گل جان؟ قد خود گندم بستک. یک جالبیش یه که سعی کن چه قشنگ همیت خودی خو منظم میشته و تمیزم درو کده. تمیزم درو کده، هیچی. بعد با گندم هم خیلی قشنگ سعی کن دوستا گریزده. از دیدین سعی کن شما. جالب جالب کارهای شما هم رقم دیده دی. یعنی تکنیکای جدید دوستا. مردم بامیان دیگه. یعنی دوستا. عزیزای دل، این مدل گندم رو که شما این بسیار همیتر یک سبک جدیده که تازه ما دیدم خود از ما. این تازه نه؟ قد خودی. گندم بس یک دانه؟ ها، نه دوستا یک دانه، بلکه نه. چیزی که درو کده. خیلی زیاده. یعنی قسمت کوش می‌بینیم دوستا عزیز، یعنی یک مدل جدید ده. تاخچین زیبا دوستا عزیز. و این سبک است، سبک بامیانیه. و این نفری که ایر بسته کده دوستا عزیز، قبلا در بامیان بوده. عزیزا، ای بود برنامه امروزی ازمو. امیدوارم که با دیدن از این ویدیو لذت برده شین و همی چشم تازه شه، خاطرات شه، از که دور از وطن بوده، وطن بوده. دیگه امیدوارم که با دیدن از این ویدیو خاطرات شم تازه شه. و تشکر از اینکه همراه از من بودین عزیزای دل. چی گفتنی داری گل جان تو بله دوستا؟ دوستا جور باشه و تشکر از دوستای عزیز که یعنی برنامه از مور مینگرنه و سیل مونه. خاطرات تازه میشه. خاطرات تازه میشه و اینیم گندم دراو امسال بود. این دوستا عزیز، اینی بود از گندم دراو امسال. دیگه بخیر باز بیننده باشین و نوبت تا جمع شنه و بعد نوبت تریشل برسه. دیگه و بجانی رو بگیم که امی یک هفته 2 هفته ای که مثلا آینده که پیش رو داریم بسیار بسیار کار سنگین است. دیگه. دیگه ما گل جان شما بی نهایت دوست داریم دوستا عزیز.